رحیم غرمی یزنتایی که کمبود نورسویی های تر اجرا میکنه. گدو امروز هم گدو است، فردا روز قیامت هم. من خودم نیز در این پیشنهادم رهگم زدم. نوگداهای زمان بازرگانی خانه طلب دارند، قصر کوشک میخواهند و حتی دولت ثروت. من امروز اصلا درباره جلب جوانان سازنده برای پیدا کردن جای کار، خاصه مهاجران مهنتی سرسان و سرگردان کشور در کوچه های غریبی صحبت کردنی بودم، ولی گیله و آزار شماره زیادی بیننده های یوتیوب کانال به خلاصه آمدم که اول به آنها جواب میگویم و سپس به این نقشه پیش گرفته خود برمیگردیم. همین رو این لحظه تاکید می‌دارم که برای کلی جوانان کشور و خاصه مهاجران سرسان و سرگردان روسیه جای کار پیدا کردم. جای کار سزاواره که اگر جداً با آن مشغول شوند در دوام 1 سال، هیچ نباشد در دوام 3 سال، اقلاً در دوام 5 سال همه به همون مراد و مقصدی پیدا کردن مبلغ دست می‌یابند و دیگر از همین موضع پا بیرون نگذاشته می توانند که میلیونر شوند. بله، این محبت نیست، چون که امکانیت های طبیعی و شرایط اقلیمی تاجیکستان دارد همون امکانیت ها رو برای جوانان، برای کلی ساکنان کشور، خاصه برای جوانان که آبادی کشور، زندگی شایسته آینده تمام ساکنان سرزمین با فعالیت آنها وابسته است، اینجا تأمین گردد و نه تنها مردم رو با کار تأمین کردن امکان دارد در خود تاجیکستان، بلکه ساکنان کشوری ما موافق به همین رسالتی که نصیب روزشان گشته است در چنین یک شرایط بسیار موافق اقلیم و طبیعت می توانند که مهاجران مهنتی زیادی را از دور و نزدیک به کشور جلب کنند، با کار تأمین نمایند. حتی بعد 2-3 سال جدا فعالیت کردن انتخاب خریدار و بازار رو هم پیدا میکنند. دیگر شرط نیست که تاجیک سرسان و سرگردان شده و کدام گوشه و کنار دنیا سفر کند. در همین موضع، یعنی در خانه خود، در محل خود، در دیار خویش و شرایط زندگی سزاوار دست می‌یابند و هزاران مشکل همسایه ها و مهاجران دور و نزدیک رو چون نتیجه عمل کاخ نورمان تأمین میکنند، پیش میارند و هزاران معجزه رو در راستای این کارخانه سازنده و بنیادی و کشورساز ملت‌سا موافق به رسالت همین پیشنهادی عالمیان میگردانند. برای این دلیل دارم. در تجربه در میدان ادبیات فعالیت کردن، آموختن و دیدن سنجیدن ها و رسیدن به این اندیشه، به همین خلاصه آمدم که ما حقیقتا هم مردم خوشبختیم که پیش از همه ادبیات و فرهنگی عالمگیر داریم که دنیا تا امروز حسوسی آن را میخورد و این چنین شرایط و امکانیت های مساعد طبیعی، خاصه در زمان تنجی و آرامی سرتاسری، صلح و وحدت کاملی به دست آمده و آزادی اصل که نصیب روزی مردم ما گشت در آخر عصر 20 و ابتدای عصر 21 و باید ما از این پیشاورد خداوند حکیم سزاوار استفاده برده باعث افتخار خویش، پسوندان، اطرافیان و پیوندان و همزبانان همزمانمان عملهای را اجرا کنیم که پیش از همه باعث افتخار خود و پیوندان و پسوندانمان باشد. من پیش از همه به دادر عزیزم
ҷаҳонгиршоҳи рустамшоҳ миннатдории худро баён мекунам ки давраҳои охир чанд намоиши бандаро дар саҳифаашон гузоштанд ва боиси омӯзиши шахсони зиёд низ гаштанд ва ташаккур ба ин бародари ҳунарманд ҳамкасб ва ҳамфикри бисёр фаъолам дар шабакаҳои интернетӣ ки таваҷҷӯҳ ба кори мо доранд ва онро дар сафҳаи интернетии худ пешниҳоди аъзоёни саҳифааш мегардонанд. ин барои мани мустафед бахти бузург аст. ташаккур ҷаҳонгиршоҳ ки ин амалро барои ман анҷом додӣ. хуса ҳамин мавзӯи охироне ки пешниҳод шуда буд, яъне танзи асабхарош барои атрофиён ки ба моҳияти пешниҳоди мо шояд нарасиданд ё ин дигар сабабо дорад, вале ман ҳис кардам ки баъзеҳо хусумат ҳам доштаанд, новобаста ба он ки ҳатто ман сарлавҳа гузоштам ки барои дастгирии тозагадоҳои замони бозаргонӣ, яъне мақсади ман аз пешниҳоди ин намоиш он буд ки мо бояд худ атрофиён ва пасовандонамонро ба гадо бадал насозем, чунки гадоӣ дар ягон даври замон мавқеи мартаба надошт ва ҳатто аз рӯи таъкиди рисолати ислом дар он ҷаҳон ҳам ба ҳамин рисолаташ боқӣ мемонад. яъне гадо имрӯз ҳам гадо аст, фарду рӯзи қиёмат ҳам. вале ман ҳеҷ гумон надоштам то ҳамин замон ки набераҳои ҳаким фирдавсӣ, шайх саъдӣ, сино, ҳазрати мавлоно, мирзобедил ва дигарон рӯзе ба ин роҳи паст рафта тавонанд. ба ҳар ҳол ин як шуғле ҳаст, талбандагии гадоӣ ки аз ибтидои олам буд, шояд боқӣ мемонад. вале то ҳамин замони истиқлол ва махсусан авҷи зиндагии бисёр нек пеш омадан гадоии нав пайдо шуд. то ин давра ман медидам, мушоҳида мекардам ки онҳое ба гадоӣ баромаданию талбандагӣ мекарданд ки ягон камбуду норасоии ҷисмӣ доранд, беморӣ гирифтор буданд, шаланд, куранд ё ягон камбуди бисёр ҷиддие доранд, ақли ноқис доранд ки аз уҳдаи иҷрои кор намебаромаданд ва барои таскини нафсашон як лаби нон мепурсиданд, ягон пайса мегирифтанд ё ягон чизи майдачӯида. вале навгадоҳои замони бозаргонӣ хона талаб доранд, қасру кӯшк мехоҳанд ва ҳатто давлату сарват. аҷиб аст ин. ба андешаи ман ки 70 сол боз дар дунёи зебо қадам бармедорам ва шукри парвардигор ки имкони дидану гуфтану шунидан дорам аз амали ҳамзабонони ҳамзамони худ дар ин замони барои мо имкониятҳоро пеш оварда ба даҳшат меафтам. дар амали мардум дар қиболи раҳими ғармӣ ки аз тамоми гӯшаву канорҳои ҷумҳурӣ шоҳ ҳам гӯё имрӯз аз ӯ тамаъ дорад, гадо ҳам. як рафиқи мо ки ҳақиқатан ҳам мо бисёр солҳо ҳамнишину ҳамфикр будем, дар ҳамин саҳифаи интернетӣ дар ҳайрат афтодам ки аз ноҳияи фархор аст он кас талаб кардааст аз раҳими ғарбӣ ки дар баробари ҳамин корҳое ки карда истодаӣ ба ҳамон муаллими бехонаву дармондаи фархорӣ ҳам дар ноҳия, дар маркази ноҳия хона харидадӣ. аҷиб аст ин пешниҳод, ин таклиф, ин гадоии тоза ки муаллимеро соли умрашро ба тарбияи фарзандони ҳамзабонони ҳамзамонаш гузаронидааст. агар ҳар соле 10 нафариро ҳидоят карда бошад, тасаввур кунед ки чӣ қадар шогирд дорад. ақаллан 5 нафарӣ агар тарбия карда бошаду аз ӯ баҳрабар дошта бошанд, 300-400 шогирде дорад ки агар як рӯз ба ҳам биёянду ба муаллим кӯмак расонанд, дар як рӯз як қаср сохтанашон имкон дорад. вале онҳо мехоҳанд ки ин мушкили муаллими хизматнишондодаи ноҳияи фархорро низ
رحیم شرایط مهیا کند. حالا که بیند از روی عدل و انصاف بهاگذاری کنیم که امروز قریب از تمام خاندان تاجیکستان یک رحیم در مهاجرت مهنتی قرار دارد. رحیم غرمی حاضر هم مهاجری مهنتی است، ولی مهاجری موفقی روزهای اول قطار دیگران در تخونه ها خواب بود، در جنگل ها گریخته پنهان میشد، در واگن ها عمر به سر می برد، ولی با آموزش، با تلاش و درکی طلبات زمان موفق گشت که نه تنها روزگار خیش رو، روزگار اطرافیانش رو نیز سر و بر شود. حتی در محلش کارهای خیر و نیکی رو انجام داد که تا رحیم یگان کس از عهده این کار برآمده نمیتوانست. پس برای چی فرزندان دیگران این کار رو نمیکنند؟ یا همون قهرمانی من که با شوخی، با حج و با نام طنز پیشنهاد کردم، 6 پسر دارد که هر کدام آنها میتوانند یک قوم، یک اولاد، یک محله، حتی یک دهه، یک جماعت باید سر رو بر شوند. چرا نمیتوانستند که یک پدر خود رو از تشویش بیرون سازند؟ ولی این اصلا گویا در کنار ماند، در سایه بحث و مناظره ها. من خودم نیز در این پیشنهادم رهگم زدم. یک رفیق از روی اون که نامش رو نمیگویم عیب است، از روی کینه و کدرت حتی همین خیل پیشنهاد کرده است که رحیم غرمی یزنته که کمبود نورسایی های تر اجرا میکنه. این کینه برای فارسی زبانان زمانی ما دهشت نوبتی رو پیش می آورد. نخود روی چند هزار آدم ما دیده و استاده تهمت زنیم، دروغ گوییم و رو برای مردم حتی سرخ نشویم. این حقیقتا هم نمیدونم چه خیلی بهاگذاری باید شود. همون برادری که با من چنین ایراد گرفته است که رحیم غرمی یزنت می شود، شاید این یزنه او باشد یا او یزنه این باشد و اینجا رشک بالا گرفته است که من موقع او رو صاحبی میکنم یا حق او رو کشیده میگیرم. او اقلا همون نمایش رو میدید، اقلا به سرلوحه توجه میکرد که مقصد من یعنی اون بود که ما از این رفتار بسیار پستی همزبانان همزمان با اندیشه بیاییم و گدایی رو برای خود، برای اطرافیان، برای همزبانان همزبانمون به کسب بدل ندهیم. و این اطراف هر کدامی اونها که بیش از 1000 کس جوابهای گوناگون فرستاده است، در اینجا ایستادن وقتی شما رو بیهوده گرفتن است. و شما در آخر من باز تأکید می‌دارم که من همچون یک مسافر روزگار دیده که 70 سال عمرم رو در چسب و تلاش در همین محیط پسی سر کرده، بیش از 50 سال این عمری برای خودم بسیار پربرکت رو در میدان ادبیات گذراندم، با آموزش، با سنجش و با همین خلاصه اومدم که ما ملت حقیقتا هم خوشبختیم که چنین فرهنگ عالمگیر، ادبیات بی‌نظیر و علم بیمانند داریم. همین روزهای نزدیک بود که یک همزمانمون از کدام یک گوشه دور دیگری عالم ابراز داشت که کسی در دوام 50 سال آینده و علم جهانی دست یافتنی باشد، او باید حتما زبان فارسی در تاجیکی رو بیاموزد، چون که به این زبان تمام سر و اسرار علم دنیوی هنوز 100 سالها پیش گفته شده بودند، کتابت گشتند، در بایگانی ملی همون نگهداری می شوند. گرچنده که زمان شوروی ما رو از آن خط، از آن فرهنگ، از آن عنعنه برکنار ساختند، ولی کلیان بایگری بزرگ ملی رو نیست کردن نتوانستند. آنها در خزینه های بزرگی دور و نزدیک، در کتابخانه های خرد و کلان گرد و اطراف و جهان نگهداری می شوند
فقط بدبختی همین است که برای نسل امروزه ما دسترس نیستند، چون که زبان ما زبان فارسی دری تاجیکی است و متاسفانه ما با خط این زبان امروز آشنایی نداریم و کارداریمون، کتابتمون، خواندن و مکتبمون با خط کریلیک یعنی روسی است که برادرای روس امروز نه تنها ما ادبیاتمون رو، علم و فرهنگمون رو، بلکه خودمون رو همچون آدم قبول ندارند. وقتی که فرزندان ما چون مهاجران مهنتی به خاطر بود کردن کارهای سیاه و پست بسیار دهشت انگیز آنها سفر میکنند و جای دست پیش برگرفته رحمت و منتداری بیان کنند، آنها رو تحقیر میکنند، آنها رو و تمام بدبختی ها گرفتار میسازند، حتی تهمت های پیشنهاد میکنند که هیچ قبول شدنی نیست. چطوری که در عرفیت میگن اونها رو اگر بالای نان مونی سگ قبول نمیکنند. ولی باز هم مردم ما نمیدونم با کدام خاطر باشد همه چیز پرتافته راه با کوچه های سیاهی مهاجرت مهنتی و روسیه میریزند و تمام پستی و بدبختی های به سر آنها آورده برادران کبیر را تحمل کرده، گویا برای به دست آوردن خود لایمود باز هم کسب تلاش میکنم. خب اونکه من نه یک بار و دو بار همراه جوانانی که در مهاجرت مهنتی قرار دارند 10-20 سال پیش رفته بودم. همان وقت هم دیدم که اینقدر عذاب و عقوبت را که مهاجران مهنتی ما در خانه برادران روس، در خواجگی های آنها، در کارخانه هایشان تحمل میکنند، اگر آن رو در حولی خود در خانه پدر و بابایشان اگر قبول داشته باشند از آن خوبتر و بیشتر پیدا میکنند و در نزد اهل بیت، زن و فرزند، پدر و مادر و قوم و اولاد که هر روزه همدیگر رو میبینند، تسکین مییابند و میتوانند که باز پگاه با قوه نو تازه به خاطر آبادی خانه خود، به خاطر رشد و نموی ساحه‌های گوناگون خواجگی خلقی محل و کشور و برای زمینه سزاوار برای زندگی اصل پیش نیاز زدن هر روزه در همین جو تلاش داشته باشند. چخیلی که در ابتدا من آغاز کردم، من برای کلی اونهایی که با کارجویی و تمام گوشه و کنارهای دنیا میبرند همین جو کار پیدا کردم. کسی که میخواهد یا باور ندارد بحث و مناظره میکند، مرحمت من تیارم، بیاید با ادبانه در اساس همون فرهنگی اصلی نصیب گشته همون که هزار ساله ها دوام کرده آمده ایستاده است بحث کنیم. در اساس رقم ها، در اساس گفته شاهدان، مثال های رویارو باید اثبات سازیم که کی حق است و از روی گفته کی باید ما عمل کنیم. من بار دیگر تأکید می‌دارم که از روی گفته بزرگای خود ملت عمل کنیم، ما با همه مراد و مقصد میرسیم. یعنی راه رسیدن به قله مراد برای ما پیشنهاد است. حضرت شیخ سعدی میفرماید که قوت رای یعنی عقل آن است که دخل فردا امروز بکارد و کار امروز به فردا نگذارد و در اساس این فرموده یگان مهاجرت مهنتی در یگان گوشه دنیا به طور اصل آسایش نداشت، ندارد و داشته هم نمیتواند. اگر تمام بایگری دنیا رو پیدا کند مهاجر مهنتی هم همیشه پریشانی حال و احوال پدر و مادر است، پیوندان است، فرزندان است و هیچ نباشد خاکدان همیشه او را جانب خود میکشد. برای همین باید ما پیش از همه چخیلی که سرور کشورمون دایم تأکید میدارند، اولا با آبادی خانه خود، بعدا امکانیت یافتیم با کوچه و محل خود و نهایت با کشور خیش صرف کنیم، آغاز نماییم و شاید
ضرورتی به مهاجرت مهنتی رفتن باشد. این نه تنها برای مردم ما، بلکه امروز ما میبینیم که حتی ساکنان کشورهای ابرقدرت هم باز به مهاجرت مهنتی میبرایند. ولی مهاجرت مهنتی مردم ما در اساس علم و فرهنگ، کسب و هنر راه اندازی شود که همون کسی که برای کار کردن فرض کردیم به امریکا می رود، به کانادا می رود، به ژاپن یا دیگر دور و نزدیک ها می رود، او را دعوت کنند. از فرودگاه باید پیشواز گیرند و با دو دست ادب به جای کار برده رسانند. نه اینکه چشم پوشیده به سیاه جنگل ها فرویند و بعد چون کوری رهگم زده سو کرده گرد.